ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى 3-نويابىر كۈنى، يەنى دەل ئامېرىكىدا پىرېزىدېنتلىق سايلىمى باشلىغان كۈنى ئۇيغۇرلار ئۇچراۋاتقان ئېغىر زۇلۇم ھەققىدە ۋىدېئولۇق بايانات تارقاتتى. ۋىدېئودا ئامېرىكا تاشقى ئىشلار باياناتچىسى مورگان ئورتاگۇس خانىم شەرقىي تۈركىستاندا بۈگۈن مىليونلارچە كىشىنىڭ يۇقىرى تېخنىكىلىق نازارەت، دىنىي ۋە مىللىي بېسىم، ئائىلىلەرنى پارچىلاش، تۇتقۇن قىلىش، لاگېرلارغا قامىلىشقا ئوخشاش ئېغىر زۇلۇملار ئاستىدا ياشاۋاتقانلىقىنى، مىليونلارچە ئۇيغۇرلارنىڭ لاگېرلاردا قىيىن-قىستاق، مەجبۇرىي مېڭە يۇيۇشتىن ئىبارەت روھىي ۋە جىسمانىي ئىسكەنجىلەرگە ئۇچراۋاتقانلىقىنى بايان قىلدى. ئۇ يەنە مۇنۇلارنى دېدى: ئۇيغۇرلار بۈگۈن خىتاي كومپارتىيەسىگە ساداقىتىنى ئىپادىلەشكە، ئۆز دىنىدىن تېنىشقا ۋە يەنە شۇ ئۆزىنى ئىسكەنجىگە ئېلىۋالغان خىتاي كومپارتىيەسىگە ھەشقاللا ئېيتىشقا مەجبۇرلىنىۋاتىدۇ. 4-نويابىر كۈنى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېيومۇ تىۋىتتېر ئارقىلىق خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قىلىۋاتقان زۇلۇمىنى تەنقىدلىدى. ئۇ ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ تور بېتىدىكى مەخسۇس ئۇيغۇرلارغا ئاجرىتىلغان سەھىپىسىدە يورۇتۇلغان زۇلۇملارنى كۆرسىتىپ تۇرۇپ، خىتاي خەلق جۇمھۇرىيىتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا بولغاندا، كىشىلىك ھوقۇق ۋە ئاساسىي ئەركىنلىككە ھۆرمەت قىلىشقا ۋەدە بەرگەن. شۇنداق تۇرۇقلۇق ئۇلارنىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقان مۇستەبىتلىكى ۋە دۆلەت ئىچىدىكى ئەركىنلىكنى سىستېمىلىق چەكلىشى خەلقئارالىق تەرتىپنىڭ ماھىيىتىگە پۈتۈنلەي زىت، دەپ يازغان. ئامېرىكا خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتى 4-نويابىر كۈنى ھەرقايسى دۆلەتلەرنىڭ دىنىي ئەركىنلىك ۋەزىيىتىگە ئالاقىدار يىللىق دوكلاتىنى ئېلان قىلدى. دوكلاتتا 2019-يىلى خىتايدىكى دىنىي ئەركىنلىك شارائىتى داۋاملىق ناچارلاشتى. خىتاي ھۆكۈمىتى چىراي تونۇش ۋە سۈنئىي ئەقىل تېخنىكىلىرىدىن پايدىلىنىپ تۇرۇپ، ئاز سانلىق مىللەتلەرنى نازارەت قىلىش ئاساسىدىكى يۇقىرى تېخنىكىلىق نازارەت دۆلىتى قۇردى، دېيىلدى. خىتاي ئامېرىكىنىڭ شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنى تېررورلۇق تەشكىلاتى تىزىملىكىدىن ئۆچۈرگەنلىكىگە نارازىلىق بىلدۈردى. ئامېرىكىدا بىر فېدېرال ھۆكۈمەت تورى 5-نويابىر ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېيونىڭ ئۆتكەن ئايدا شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەشكىلاتىنى تېررورلۇق تەشكىلاتلار تىزىملىكىدىن ئۆچۈرۈۋەتكەنلىكىنى خەۋەر قىلغان. مايك پومپېيو ئىلگىرى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشلىرىنىڭ تېررورلۇققا قارشى تۇرۇش ئەمەسلىكى، خىتاينىڭ مەقسىتى مۇسۇلمان پۇقرالىرىنىڭ ئېتىقادى ۋە مەدەنىيىتىنى يوقىتىش ئىكەنلىكىنى تەكىتلىگەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى 6-نويابىر كۈنى ئامېرىكىنىڭ بۇ قارارىدىن ئەپسۇسلانغانلىقىنى ۋە ئۇنىڭ قارارىنى رەت قىلغانلىقىنى بىلدۈرگەن. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتىدا شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنىڭ تېررورلۇقنى يەكلەش تىزىملىكىدىن ئۆچۈرۈۋېتىلىش سەۋەبىنى چۈشەندۈرۈپ، شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى بۇ تىزىملىكتىن ئۆچۈرۈۋېتىلدى. چۈنكى ئون نەچچە يىلدىن بېرى بۇ تەشكىلاتنىڭ ئىزچىل مەۋجۇتلۇقىغا دائىر ئىشەنچلىك دەلىل-ئىسپات يوق. شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى ھېچقاچان چەت ئەل تېررورلۇق تەشكىلاتلىرى تىزىملىكىگە كىرگۈزۈلۈپ باقمىغان، دېيىلگەن. خىتاي يىللاردىن بۇيان شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشلىرىنى ئاتالمىش تېررورلۇققا قارشى تۇرۇش نامىدا ئاقلاپ كەلگەنىدى. ياۋروپا رەھبەرلىرى غەيرىي رەسمىي نەتىجىلەرگە ئاساسەن، ئامېرىكىدىكى پىرېزىدېنت سايلىمىدا غەلىبە قىلغان جو بايدېننى تەبرىكلىدى. ياۋروپا كومىتېتىنىڭ رەئىسى ئۇرسۇلا ۋېن دېر لېيېن مۇنداق دېدى: مەن جو بايدېن ئەپەندىنىڭ ئامېرىكا پىرېزىدېنت سايلىمىدا غەلىبە قىلغانلىقىنى چىن كۆڭلۈمدىن تەبرىكلەيمەن ھەمدە ئۇنىڭ بىلەن بالدۇرراق كۆرۈشۈشنى ئۈمىد قىلىمەن. گېرمانىيە دىپلوماتىيە مىنىستىرى خېيكو مائاس غەرب دۆلەتلىرىنىڭ يەنە بىر ئىتتىپاق بولۇپ ئىشلىشىنى خالايدىغانلىقىنى ئېيتتى. ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسونمۇ بايدېننى تەبرىكلەپ مۇنداق دېدى: ئامېرىكا بىزنىڭ ئەڭ مۇھىم ئىتتىپاقدىشىمىز. مەن كىلىمات ئۆزگىرىشىدىن سودا ۋە بىخەتەرلىككىچە بولغان ئورتاق ئىشىمىز ئۈچۈن يېقىندىن ھەمكارلىشىشنى ئۈمىد قىلىمەن. فرانسىيە پىرېزىدېنتى ماكرون تىۋىتتېردا ئۇچۇر يوللاپ مۇنداق دېدى: ئامېرىكىلىقلار پىرېزىدېنتىنى سايلىدى. جو بايدېن ۋە كامالا خاررىسنى تەبرىكلەيمىز. بىزنىڭ بۈگۈنكى مەسىلىلەرنى ھەل قىلالايدىغان نۇرغۇن ئىشلىرىمىز بار. بىز بىرلىكتە ھەرىكەت قىلايلى. گرېتسىيە باش مىنىستىرى مىتسوتاكىس بايدېننى تەبرىكلىگەن ياۋروپا رەھبەرلىرىنىڭ ئارىسىدا يەر ئالدى. كۆپلىگەن دۆلەت رەھبەرلىرى بايدېنغا تەبرىك ئۇچۇرى يوللىغاندا، سلوۋېنىيە باش مىنىستىرى جانېز جانسا نەتىجىگە قارىتا ئېھتىياتچان بولۇشقا چاقىردى. يەنە بىر تەرەپتىن، ئامېرىكا پىرېزىدېنتى ترامپ پىرېزىدېنت سايلىمىدا ساختىلىق بارلىقىنى ئوتتۇرىغا قويۇپ، مەن بۇ سايلامدا قانۇنلۇق يول بىلەن 71 مىليون بېلەت بىلەن غەلىبە قىلدىم، دېدى. ئىراننىڭ بىرىنچى مۇئاۋىن پىرېزىدېنتى ئىسھاق جاھانگىرى ئامېرىكىدىكى پىرېزىدېنت سايلىمىدا غەلىبە قىلغان جو بايدېننى يادرو كېلىشىمىگە قايتىشقا چاقىردى. ئىسھاق ئامېرىكىدىكى پىرېزىدېنت سايلىمىدا دېموكراتچىلار پارتىيىسىنىڭ كاندىداتى جو بايدېننىڭ غەلىبە قىلغانلىقى مۇناسىۋىتى بىلەن رەسمىي تىۋىتتېر ھېسابىدا بايانات ئېلان قىلدى. ئۇ دونالد ترامپ ۋە ئۇنىڭ ئۇرۇشنى قوللايدىغان گۇرۇپپىسىنىڭ دەۋرى ئامېرىكىدا ئۆتكۈزۈلگەن سايلامدىن كېيىن ئاخىرلاشقانلىقىنى ئەسكەرتىپ مۇنداق دېدى: خەلقئارا مۇھىت كېلىشىمىدىن چېكىنىش، ئىرانغا قارىتىلغان جازا ۋە ئىرقچىلىق ترامپ سىياسىتىنىڭ ئالاھىدىلىكى، دېدى. ۋېنېزۇېلا پىرېزىدېنتى نىكولاس مادۇرو ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى بولۇپ سايلانغان جو بايدېننى تەبرىكلىدى ۋە دۆلىتىنىڭ دىيالوگقا تەييار ئىكەنلىكىنى ئېلان قىلدى. مادۇرو تىۋىتتېردا بايدېن ۋە كامالا خاررىسنى تەبرىكلەپ، سىمون بولىۋارنىڭ ۋەتىنى ۋېنېزۇېلا ئامېرىكا خەلقى ۋە ھۆكۈمىتى بىلەن دىيالوگ ۋە چۈشىنىشكە ھەر ۋاقىت تەييار، دېدى. خىتاي دۇنيادىكى تۇنجى 6G سۈنئىي ھەمراھىنى ئوربىتىغا ئەۋەتىپ، بۇ تېخنىكىنى سىناق قىلدى. BBC-نىڭ خەۋەر قىلىشىچە، 6G سۈنئىي ھەمراھى سەنشى ئۆلكىسىدىكى تەييۈەن سۈنئىي ھەمراھ قويۇپ بېرىش مەركىزىدىن ئۇزۇن سەپەر ئالتە راكېتاسى بىلەن ئالەم بوشلۇقىغا مۇۋەپپەقىيەتلىك قويۇپ بېرىلدى. خەۋەرلەردە 6G-دىن باشقا يەنە 12 سۈنئىي ھەمراھنىڭ ئوربىتىغا ئەۋەتىلگەنلىكى تەكىتلەندى. ئالتىنچى ئەۋلاد ئالاقىنىڭ ئاساسلىق ئامىللىرىنىڭ بىرى بولىدىغان يۇقىرى سۈرئەتلىك تېخنىكىنىڭ ئوربىتىغا ئەۋەتىلگەن 6G سۈنئىي ھەمراھى بىلەن تەمىنلىنىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. ئاسىيا خەۋەرلىرى تورىنىڭ خەۋىرىدە، 6G-نىڭ 5G-دىن 100 ھەسسە تېز بولىدىغانلىقى، يىراق-يىراق مۇساپىغا زىيانسىز ئالاقە بىلەن تەمىنلىنىدىغانلىقى كۆرسىتىلدى.